شام جو دلڪش نظارو تون ۽ مان. سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. شام جو دلڪش نظارو تون ۽ مان. سمنڊ جون ڇوليون ڪنارو تون ۽ مان. واه مولا واه اڄ ته مواليء کي جنگل ۾ منگل ڪرائي ڇڏي منگل. اڄ ته انهيء مخمل خان سان ليکا ٿيندا ليکا. پر رڳو پڄڻ ڏي. پر يار ڪو آئيڊيو رٿ، ڪٿي ائين نه ٿئي جو ليني ڪي ديني پڙ جائين. شام جو دلڪش نظارو پٺاڻ مان، سمنڊ جون ڇوليون پٺاڻ مان. وعليڪم السلام. اوئي ڪھڙا حال هي موالي خوش خوش پيو ڏسين ڇا ٿيا هي ڪوئي نيا ڳالهه هي ڪيا. آئون تنهنجو پراڻو گراڪ موالي تنهنجو يار مون کي سڃاڻين ٿو. اوئي ڪھڙا موالي ڪھڙا يار بار منهنجا ڪوئي ڪونهي. اهو پراڻو موالي آهي منهنجا پئسا کائي ويا پهرين وارا. پهريون وارا منهنجا پئسا تو کائي ويا آهي. اهو تو منهنجا پئسا کائي ويا پراڻا وارا موالي اهو آهي. اهو ٻيو موالي هو. او منهنجا پئسا ڏي تون اهو موالي آهي. پئسا؟ ڇا جا پئسا؟ اوهي او پئسا 7 ميٽر ڪپڙا کڻي آ وري چئي ٿا ڪهڙا پئسا؟ او پراڻا 7 ميٽر پئسا ڪير ڏيندو؟ اهو تو کڻي آ نه اهو پئسا ڏي. اهو 7 ميٽر جا پئسا ڏي. اهو تنهنجو احسان مون موالي تي ٿيو. آئون احسان ڪونه ڪندو آهيان، منهنجا 1700 رپيا اهو تو ڏي، منهنجا 1700 رپيا، احسان بحسان ڪو ڪونهي. 1700 1700 ٿي ويندا، تون پهرين ڪپڙو ته ڏيکار. هن موالي مان توکي فائدو ٿيندو فائدو، پر نقصان ڪونه ٿيندو. تون چئين ته نقصان ڪونه کپي، اهڙا نفعا مون کي ڪونه کپي. ها اهڙا نفعا نه کپي اسان کي. پهرين پئسا کڻي آ اهو ڏي ڪونه ٿا، وري پئسا کڻڻ لاء پري ٿي اسان جا ڪپڙا وپڙا خراب نه ڪر، خانا خراب. مواليء کي ٻه ٽي ميٽر ڪپڙو ڏيندي اهي تنهنجا پئسا سجايا ويندا، اجايا ڪونه ويندا، اجايا. اهي سڀاڻي منهنجا پئسا غرق ٿي ويندا، هل هت. ڏيندو ته موالي توکان ڪجهه نه ڪجهه وٺي. اڄ ته هي موالي به تياري سان آيو اٿئي، تياري سان. اوه تون پنهنجي منهن ڇا پيو چوين هتي؟ هل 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 هتان هل هل ڪونهي هل هل هل. پنهنجي منهن چوان پيو ته قرض واري ڪاپي مون موالي وٽ اٿئي، مون موالي وٽ. اوه ڀيڙا تنهنجا غرق ٿئي، تون منهنجا ڪاپي کڻي آ، چوري ڪئي آهي موالي جا اسان جا چوري. مفت ۾ ائين آساني سان مان به ڪونه ڏيندوسانء هيء ڪاپي، ها. موالي وٺ، وٺ 200 روپيا وٺ، ڪاپي منهنجي حوالي ڪر. هي لو، هي هڪڙو، هي ٻه، هي 200 روپيا وٺ، ڪاپي منهنجي حوالي ڪر، ڪاپي. هن ۾ 38,000 روپين جو اوڌر لکيل آ، مان توکي ٻن سوڙين جي عيوض ڪيئن ٿو ڏيان؟ اڃا 500. يعني هڪڙي وڳي جيترا پئسا ڏين ته پوء ٺيڪ. اوء تون بليڪ ميل ڪري مون کان پئسا ٿا وٺين، پئسا ڦرين ٿا بليڪ ميل ڪري. بليڪ ميل نه پر مڙئي مزوريء جا پئسا ٿو وٺان، مزوريء جا. اوء تون مون کان ڪهڙا مزوريء جا پئسا گهرين ٿو، ڪهڙا مزوري آهي. هاڻي تنهنجي آ مرضي. گاسليٽ واري ڏٻي ۾ مان به هي ڪاپي ٻوڙي آيو آهيان. ماچيس به مون موالي وٽ اٿئي. پوء ميار نه ڪج مون مواليء تي. واه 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 خانه خراب خانه خراب تون مون کي غرق ڪرڻ ٿو چاهي تون مون کي غرق ڪندا هي واه بدمعاش مون کي ڏي تون وٺ پيسا وٺ وٺ 500 روپيا وٺ وٺ منهنجا ڪاپي ڏي يا دعا سلور پنزا يا پورا يا وٺ يا ڏي منهنجا ڪاپي ڏي منهنجا ڪاپي ڏي. اها خانه خراب هي ڪٿان آهي قرض جا ڪاپي هي ته خالي آهي سڄا هي ته سڄا خالي آهي منهنجا قرض جا ڪاپي ته ڪونهي هي ته خالي آهي سڄا. جي ناهي ته پوء ٺاهي وٺيس نه. لکي ڇڏ مون مواليء تي هي 500 به پنهنجا. ها. متان سڀاڻي ويسر نه ٿي وڃي. اوء تنهنجا خانه خراب.